السلام علیکم۔ واجہ لاتی بتل وانیں چیزیں چادیں۔ کوریں چماں پٹ ارس باز انت۔ نیستی ءَ شمبو گہینتہ۔ کنی بینی، کنے گندے۔ چنچلوک مانچلوک ہر کس کنت پہ وت کنت۔ پہ اردو گوشیں جیسی کرنی ویسی بھرنی۔ کوڑواں پولنگیں نہ بنت پہکیں اشرپی۔ چاند نہ چائے بند۔ کار کنت کریمداد، لٹ وارت رحیمداد۔ کرے کوئی، برے کوئی۔ کچک ءِ لٹک ہچبر راست نہ بیت۔ کتے کی دم کبھی سیدھی نہیں ہوتی۔ کٹگ بور، ترا گوں ول ءَ چہ کار۔ ہمب بور، استکان بل۔ آم کھاؤ، پیڑ نہ گنو۔ ہمب بور، درہچان حساب مکن۔ کوہنیں شراب نوکیں بوتل ءَ انت۔ ڈالی میں چٹ، پریشان، پریشان، دیالوں کو پریشان، تنک پریشان۔ کہبگ پہ وت نہ بوت، پہ دگراں چون بیت؟ جس نے اپنی اتاری، وہ دوسرے کی نہیں دیکھتا۔ کورانی شہر ءَ یک چم بادشاہ انت۔ کورانی شہر ءَ یک چم بادشاہ انت۔ اندو میں کانا راجا۔ کچک ہم وتی لوگ ءَ شیر انت۔ اپنے گلی میں کتا بھی شیر ہوتا ہے۔ قضا ءَ رضا نیست۔ مرگ دعائے نہ انت۔ قضا کبھی نہیں ٹلتی۔ کار پہ کارزانت ءَ شر انت۔ ہر کوئی اپنا کام بہتر کر سکتا ہے۔ گروک نہ دریت، آ کہ گرنت، آ نہ درنت۔ جو گرجتے ہیں، وہ برستے نہیں۔ گمنامی چہ بدنامی ءَ شرتر انت۔ بدنامی سے گمنامی اچھی۔ گژنگ ءَ چہ دور ءَ بوہ بیت۔ بھوکے کو دور سے خوشبو آتی ہے۔ گپ ءَ بجا ءُ در کن۔ پہلے بات کو تولو، پھر بولو۔ گوستگیں وہد بہ دست ءَ نئیت۔ گیا وقت ہاتھ آتا نہیں۔ گرک انت کہ وارت نہ وارت، دپی ہونین انت۔ شہر نے اونٹ بدنام۔ پیشار ہشتر بدنام انت، پرچے کہ برزتریں جاہے ات۔ گار کتگ مہ ہاکاں، پٹئی مہ پراں۔ منت واراں واجہ، انشاءاللہ کہ شمارا دوست ببنت۔ السلام علیکم۔ واجہ سہ چارے چاچا یا بتل ایر کنیں، گوش داریت۔ شما زانتیں و زانتیں نہ زانتیں، دگہ شپی ما وتی گوشیں۔ گوشی سولک پٹک پٹک بازار گردیت۔ آس گیت ماڑی ءَ، دو دو کنت دریا ءَ۔ قدرت خدا ءَ چونیں کار کنت، آپ و ہاک ءَ ہوار کنت۔ یا چیرا کوہ، پشتا ماڑی، ہکل دات و پرشتی جاڑی۔ چیزاں چیزی مرکی چاچ، نیزہ بل و توگ و تاج، رادی گرگاں جنت کہ گاج، ہر چار ولایتان کنت تاراج۔ چی پد گوشاں، چیزاں چیزی مرکی چاچ، نیزہ بل و توگ و تاج، رادی گورگاں جنت کہ گاج، ہر چار ولایتان کنت تاراج۔ و یک دو دگر گوشاں، گڈ گوشی سربرا جوڑ مورتی مان انت اندرا۔ سربرا جوڑ مورتی مان انت ماں اندرا۔ من ءَ چارے وت گندے۔ و صندوق سروان ءَ دت گپتگ گیابان ءَ۔ منت واراں واجہ، باریں ایشان جواب بدے، ایشان چی چی۔ السلام علیکم۔ واجہ بتلان جوابانے۔ ہار کنت، پتار کنت، بمپور مچان روپان کنت، چی واجہ استرگیں۔ سئے گوہاران یک سریگے سرا انتش۔ تین و کتگدان، تین و کتگ۔ دو جوانان تچانان، پنج برات رو سلامان۔ دو جوانان تچانان، پنج برات رو سلامان۔ پونزیں لیمپ و پنچیں لنککاں۔ پتکگ آسا، درتکگ گوشتا، گوش در۔ حیران کہور بیت، گواتا درہیت، پونزے لرزوک۔ تپتگیں تینے ماں در ہوائیں چمسریں پلو۔ لنگیں کہیرے کورے دورسریں مکیں۔ لنگیں کہیرے کورے دورسرا نکیں۔ پونزے پلوک۔ کج لڈی، کج بانک لڈی، کپودر کدوے، کپودر مکدو ہیک بندی۔ واجہ ہیزکیں۔ ایک ہیزک شیران جنے نیمگ بندی۔ ساہگ ءَ ہشک بی، روچ سر ءَ تر بی ہید۔ ہورتیں چو ہاک ءَ، برزیں کلات ءَ، لوڈیں لوڈ۔ گردباد۔ یک چاہے یک تلیا، سادی نہ رسیت، دوتلیا سادی رسیت۔ دست و دپیں واجہ۔ چیرگا آپیں، سربرا دلاپیں، کلیمیں واجہ۔ کلے چہ اسپیتیں کچکاں پر انت، دنتانے کہ دپ ءِ توکا انت۔ کلے چہ مکئی کچکل ءَ پر انت، دنتانے کہ دپ ءِ توکا انت۔ نہ دستی پریں نہ پاد، نہ چمی پریں نہ پوس، بے دست و پاد ءَ گد دوچی، چی واجہ سوچنے۔ منتواراں، واجہ پاکان سلام برسی۔